الرحمن الرحیم واذکر یاد کا فی الکتاب بکتاب کی موسیٰ خبر د موسیٰ علیہ السلام انہو کان مخلصا یقیناً دے خالص کڑے شوے اڑاولے شوے وکان رسولا نبی او دے لگلے شوے نبی پیغمبر وناديناه وآزك من دتا من جانب الطور الأيمن دا طرف دا کوئی طور خنا وقربناه نجيا او نزدی کڑو من دلرا جرگمارم ووهبنا له او ورکڑو من دلرا من رحمتنا دا رحمت زمنگنا اخا ورور دا هارون نبیا هارون علیہ السلام پیغمبر واذکر یاد کا فی الکتاب بکتاب کی اسماعیل واقع د اسماعیل علیہ السلام خبر د اسماعیل علیہ السلام انہو کان صادق الوعد یقیناً دے رشتنے کون کے دوادی وکان رسول النبی ولی گلے شوے خبر ورکون کے وکان یامرو او دے حکم کون کے آلو الخبلتا بالصلاة بمنز باندے والزکاة او بزکاة وکان عند ربی مرضیا او دے پنیز در اخبل سرا پسند خواخ واذکر یاد کا فی الکتاب بکتاب کی ادریسا خبر دی ادریس علیہ السلام انہو کانا صدیقا نبیا یقیناً دے رشتنے پیغمبرم ورفعناہو اوچت کرو منگ دلرا مکانا علیا زیوچتا